ڇو نه جهولا کاوان، جهولن تي ڪلٽيون کائيندم ته پوء مانجي چيلهه به سڌي ٿي ويندي. وارو ڪر موڳا، جهولا کاء. آء هاء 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 هاء، ڪاڏانهن رستو چڙهڻ جو ڀئو؟ جهولي تي چڙهي سگهندؤ؟ ها بلڪل، توهان جي عوام جي ڪري ته آهي سهولت اها بابا. گهڻي دير چڙهڻ ڏيندا وي؟ جيتري دير تنهنجي مرضي، مسئلو ئي ڪونهي. بليشڪ شام تائين چڙهيو بيٺو رهان. مسئلو ئي ڪونهي. ڇا نه چڙهڻ ڏيندي؟ هي هتي پوڙي ٿي. ڏاڪڻ آ؟ ها ڏاڪڻ. او ائين عوام جي لاء سهولت ڪئي ٿو نه. واه واه، خريتي جهولو آ سائين، هتي مزا وٺون مفت جا مزا سائين، فري ۾ مزا سائين، جهولو فري ۾. پوڙي هاڻي مانکي چڪر ٿا اچين، لهان ٻيلي. وڏي مهرباني ڀاتو جي. پئسا ڏي، پئسا ڏي. پئسا وري ڇا جا؟ جهولي تي چڙهيو آن ڇو، خير ته آهي ڀاء؟ تو جو ڪيو پيٽرول خرچ ٿيو آ، مان ته پنهنجي ليکي جهوٽا کاڌا آهن نه. هي مفت جا آهن، هي خدا واسطي خيرات آ. پوء مانکي پهلا ٻڌائين ها نه. بابا عزت سان پئسا ڪڍ. گهڻي ٽڪيٽ آ؟ 150 رپيا. 150 رپيا؟ پيٽرول ته تي ڪونه ٿو هلي. بابا جنهن شيء تي به آهي، ڊيزل تي آ، پيٽرول تي آ، گئس تي آ، تون پئسا ڏي. ڳالهه ڪرائين، ڪنهن کي ٻڌائينجانء نه، مانجي کيسي ۾ هڪ رپيو ئي ڪونهي. ايڏي ڪاري ورتي هيٺان ٻئي جهولي تي. هيٺ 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 هيٺ. ايڏي ڪاري. هيٺ هيٺ گهر اندر هل. ها هيت ڄاري آ، نڀاڳا مانکي ڄاري ۾ ته بند ناهن ڪري ويا. او ڪاڏي وئين جهولي وارا، هتي مانکي نڀاڳا ڇو واڙيو ٿي، مانکي ٻاهر ڪڍ. تڏهن تون نڪردين ٻاهر جنهن مهل پئسا ڏين. اگر پئسا تو وٽ ڪونهي، 8 ڏينهن جي اسان جي ڪنهن ڪئمپ لڳل آ، 8 ڏينهن کان پوء تون نڪري سگهندو. اها تنهنجي خوشقسمتي آ، نه ته مهينو مهينو اسان ڇڏيندا ئي ڪنهن کي ڪونه. ابوڙي هڪ ڪلاڪ به مان هتي نٿو بيهي سگهان. هڪ ٻي ڳالهه به آهي، اگر تو جو ڪوئي هتي ڄاڻ سڃاڻ وارو آهي، ڪوئي ضمانت ڪرائي. بس بس چپ ڪر چپ ڪر، ضمانت کوڙ ڏيندا. وو ڀئو تويزڙي وارا، هيڏي اچ منهنجي سڃاڻ ڪر. وو پٽڪي وارا، وو سنڌي ٽوپي وارا، ٻيلي مانکي سڃاڻ ڪيو، مانکي هتان ڪڍايو، 150 روپئي ۾ مانکي ڇڏايو، پاڻي ڏيو، اڃ لڳل آ ڏاڍي. آهين قيدي ته پاڻي ڪاڏو ملندئي، هتي ماني به ڪونهي، هل. موڳي جي مار، ڪابل اچار. موڳي اسان ري دوست جو آواز آ. جهولن واري پاسي ڪهڙي خيال سان آيو آ، مان ملي چان. هي موڳو شهباز ڪهڙي حساب سان هتي بيٺو آ، هن کي ڪئين واڙيو آ اندر؟ موڳو اصل ۾ هن جو نالو موڳو آ. موڳو موڳو هي موڳو بادشاهن جو ئي بادشاهه آهي. اڇا هي موڳو آ نه، هن جو دماغ به موڳو آ. بغير پئسن کان جهولو هلائڻ آيو آهي. تون هن کي واڙيو آ، هن کي پئسن سان ڇا سون سان چورڻ لاء به تيار. هاڻي جلدي ڪر، منهنجي ضمانت ٿي وئي آ. پهلا ٻڌايان مان ٻاهر مٿي ڪران ها نه، ٻاهر نڪري اچان ها. هي پئسا. تون مان کي سڃاڻيو ٿي، واهه سائين واهه. هنن کي ڪهڙي خبر ٻارن کي. هي جهولي وارا آهن نه مسڪينڙا، انهن کي اٻوجهڙا آهن. اچي هي وٺ 1000 روپيو، هاڻي منهنجي جان ڇڏ. وري ڪڏهن ملاقات ٿيندي پنهنجي؟ هاڻي ٻي چڪر ملاقات پنهنجي ٿيندي ڪون. تون مانجي بيعزتي ڪئي آ ڀري محل ۾. 1000 روپيو ملي ويئي، رات جو خوابن ۾ ايندو سائين. جهل دٻ. آئي آئي.